واجہ دگہ سوالے ہستیں، براتانی سوال اش انت کہ زبان جو ہستیں انوں مختلف زبانانی توکا ہستاں، چونکہ ابتدا حضرت آدم علیہ السلام ءُ اما حوا ءِ جو ہستیں یک زبانے بوتا۔ تو برات ءِ سوال اش انت کہ مختلف زبان کوان دورا وجود آتکگاں؟ اول ہمشیں کہ قرآن و حدیث ءِ تہا چوشیں صحیحیں ثبوتے نے کہ مردم بگشی اے زبان کجام دورا وجود آتکگاں۔ جی ہاں۔ بلے اللہ رب العالمین قرآن مجید تہا بیان فرمانی کہ اللہ رب العالمین ءِ نشانیاں چہ یکے ہمشیں کہ اللہ رب العالمین ءَ مختلفیں زبان جوڑ کتا۔ جی۔ اور اللہ رب العالمین قرآن مجید تہا بیان فرمانی، وعلم آدم الاسماء كلها، و ما آدم علیہ السلام ءَ تعلیم دا درہیں نامانی۔ جی۔ و جمہور علماء گوشاں کہ چدا چہ مراد ہما نام ءَ کہ آ نامانی آدم علیہ السلام محتاج ءَ دنیا ءِ تہا، مثلاً ہرچی کہ باں انسان روزمرہ ہاں استعمال کن، جی۔ ہمے نام بتاں۔ اور امام قرطبی ءَ وتی تفسیر ءِ تہا آورتا کہ چدا چہ ہم درستیں لغات ہم بوت کناں کہ مرچی دنیا ءِ تہا چنچو لغت، چنچو زبان ءَ گپ بوگاں، اے درہا ہم بوت کناں۔ جی۔ کہ اللہ رب العالمین ءَ آدم علیہ السلام ءَ ہر زبان ءِ ہما بنیادی الفاظ گوشتن گوں، ہر زبان ءِ کہ دنیا ءِ تہا۔ ہمے وڑا آدم علیہ السلام ءَ وتی چک و نماسگاں پدا سکارینان کت و گوشان کو، ہمے وڑیا اے زبان شنگ بو دنیا ءِ تہا۔ جی۔ البتہ حدیث تہا کیت ایں کہ اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ بیان فرمائنت ہمے آیات شرحا کہ اللہ رب العالمین ءَ حضرت آدم علیہ السلام ءَ درستیں چیز سکارینتگاں، ہما اندازہ فرمائنت، حتی القصعة والقصيعة وحتی الجفنة والمخلب، ہما اندازہ کہ اے قصعہ اور قصیعہ، اے دو ہمے پلیٹ و طبقہ گوشاں، یکے بلاہین و یکے کسانیں، تہ ہمشانی نام ہم اللہ ءَ گوشتگ گوں۔ جی۔ تاکہ لوہی ءِ نام ہم اللہ ءَ گوشتگ گوں۔ جی۔ اور تاکہ مخلب ہمے دارے کہ مائی لوگاں جنے، ہمے خاصتاً قربانی ٹیما اندے گوشتے، جی، چیزے گوشت، ٹنگاں، ہاں۔ ہمشانی واسطہ اے ہم اللہ رب العالمین آئی ءَ گوشتگ گوں۔ جی۔ لہتے علماء گوشی کہ اے نام ہرچی ہستاں، اے اللہ رب العالمین ءَ درہا آدم علیہ السلام ءَ گوشتگاں۔ جی۔ چونکہ دنیا ءِ تہا بازیں نمشتانکے ہا لکھتا کہ آدم علیہ السلام وقتے کہ دنیا ءِ تہا اتک، تو دنیا ءِ چیزی دیتاں، وتی نام بندان کتاں، مثلاً اے کوہے، آوازے اشکو گوشتے گواتے، جی۔ دگہ آوازے اشکو گوشتے آپ ءِ آوازے، اے ہوا۔ لہتے گوشاں ہنچو انسان کہ دنیا ءِ تہا اتکا، اے چیزانی گندگ ءَ بعد آئی نام بندان کتگاں۔ جی۔ بلے دگہ حدیثے تہا کیت کہ اللہ رب العالمین ہمے آیات کہ قرآن گوشی، وعلم آدم الاسماء كلها، کہ اللہ آدم علیہ السلام ءَ درستیں نام گوشتاں۔ عبداللہ بن عباس رضی اللہ عنہما روایت کن، علم الله آدم الاسماء كلها وهي هذه الاسماء التي يتعارف الناس بها۔ اللہ رب العالمین ءَ فرمانی کہ آدم علیہ السلام ءَ درستیں نام گوشتہ، ہما نام کہ آ نامانی مردم محتاج ایں، مثلاً انسان، حیوان، کوہ، ہر، ہرچی کہ مردم آہانی محتاجاں روزمرہ، درہا اللہ رب العالمین آہیا گوشتن گوں۔ نو اللہ چدا چہ آیاتا صحیح زانگ و چوشیں ذکر نہیں کہ زبان چون دیما اشتگاں، اے لہتے اقوالاں۔ جی۔ بلے ہنچو لہتے دگہ اقوال ہا کہ آ گوشاں کہ حضرت آدم علیہ السلام ءِ زبان عربی بوتا یا سریانی بوتا، اشیا ہوں صحیح ثبوت نہیں کہ آئی اصل زبان چی بوتا آدم علیہ السلام ءِ۔ جی۔ آ گوشاں آدم علیہ السلام ءَ چہ بعد وقتی کہ طوفان نوح اتک، نوح علیہ السلام ءِ طوفان ءَ چہ بعد پوریں دنیا اللہ رب العالمین ءَ تباہ و برباد کو، پدا دوبارہ دنیا ءِ زندگی شروع بوت، انسانانی پیداک بوگ و نسل دیما روگ دوبارہ شروع بوت۔ جی۔ اکشا نوح علیہ السلام ءِ طوفان ءَ بعد نوح علیہ السلام ءِ سے چک اتاں کہ یکے ءِ نام آہانی تہا حام، یکے یافث، یکے سام۔ جی۔ اے سے چک اتاں۔ اور ہر یک چکے یک علاقہ یا شو، اے زبان شنگ بوان بوتاں۔ انچو گوشاں کہ سام، آ سام وتی زندگی گوازینت اے شرقیہ سائیڈا۔ اچھا۔ ہمانگو شو آئی زبان تہا عربیت، عجمیہ، عبریہ، واللہ اعلم لہتے ہنچو اقوالاں۔ جی۔ ہمے وڑا حام، حام افریقی سائیڈا شو افریقہ یا۔ اچھا۔ ہمانگو آئی وتی زندگی گوازینت، آئی زبانانی تہا نونیہ اور مازیغی ءَ، نوں ادا بزاں اے ہما لہتے زبان ہما زمانگ ءَ بوتگ ءَ، ہمے وڑا یافث ءَ گوشاں غرب نیمگ ءَ زندگی گوازینت اور آہی چک و اولادانی توکا ہم ہمے آثیوبی، اعجمی، ہمے زبان شنگ و تالان بوتاں۔ اے لہتے اقوال اَں، واللہ اعلم۔ جی۔